बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलाम वालेकुम वरहमतुल्लाह। आज के इस वीडियो में हम क्लास 4 की आसान सिंधी में सबक सतों यानी सातवां सबक सिंध के बारे में पढ़ेंगे। तो शुरू करते हैं। हीअ सिंध जो नक्शो आहे। सिंध पाकिस्तान जो ॾखिण वारो सूबो आहे। सिंध जे उत्तर में पंजाब, ॾखिण में अरबी समुंड ऐं कच्छ जो रिण, ओल्ह में बलूचिस्तान ऐं ओभर में हिंदुस्तान जो राजपूताना सूबो आहे। असांजे सिंध में 29 ज़िला आहिनि। सिंध जी गादीअ जो हंधु कराची आहे, जेको मशहूर सामुंडी बंदर पिणु आहे। सिंध खे सिंधु नदी आबाद करे थी। इहा सिंध जे विच मां वही केटी बंदर वटि अरबी समुंड में ڇوڙ ڪري ٿي. هن صوبي جي لاڙڪاڻي ضلعي ۾ موهنجو دڙو جهونو يادگار آهي. سڄي دنيا مان هن دڙي کي ڏسڻ لاء سياح ايندا آهن. سنڌ صوبي جي ٻولي سنڌي آهي. شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه سنڌ جو وڏي ۾ وڏو شاعر ٿي گذريو آهي. هن جي ڪلام جي هن جي ڪلام جي ڪتاب کي شاهه جو رسالو چئبو آهي. جتنا پڙها گيا اب اس کا اردو ترجمه ڪر ليتي هين. هي سنڌ جو نقشو آهي يعني يه سنڌ کا نقشه هي. سنڌ پاڪستان جو ڏکڻ وارو صوبو آهي يعني سنڌ پاڪستان کا جنوب والا صوبه هي جنوب يعني سائوٿ والا. سنڌ جي اتر ۾ پنجاب يعني سنڌ ڪي شمال يعني نارٿ ۾ پنجاب، ڏکڻ ۾ عربي سمنڊ ۽ ڪڇ جو رڻ اور جنوب ۾ عربي سمنڊ يعني بحيره عرب اور ڪڇ ڪا ريگستان، اولھ ۾ بلوچستان ۽ اوڀر ۾ هندستان جو راجپوتانا صوبو آهي. اولھ يعني ويسٽ يا ڦر مغرب ۾ بلوچستان اور اوڀر يعني مشرق يا ڦر ايسٽ ۾ هندستان ڪا راجپوتانا صوبه آهي. اسان جي سنڌ ۾ 29 ضلعا آهن. هماري سنڌ ۾ 29 ضلعي هين. سنڌ جي گاديء جو هنڌ ڪراچي آهي يعني سنڌ ڪا دارالحڪومت ڪراچي هي جيڪو مشهور سامونڊي بندر پڻ آهي. جو ڪي مشهور سمندري بندرگاهه ڀي هي. سنڌ کي سنڌو ندي آباد ڪري ٿي يعني سنڌ ڪو درياء سنڌ آباد ڪرتا هي. اها سنڌ جي وچ مان وهي ڪيٽي بندر وٽ عربي سمنڊ ۾ ڇوڙ ڪري ٿي يعني يه سنڌ ڪي بيچ ۾ سي گذر ڪر ڪيٽو بندر ڪي پاس عربي سمنڊ يعني بحيره عرب اور بحيره عرب ۾ بها ڪرتي هي. هن صوبي جي لاڙڪاڻي ضلعي ۾ موهنجو دڙو جهونو يادگار آهي يعني اس صوبي ڪي لاڙڪانا ضلعي ۾ موهنجو دڙو يعني موهنجو دڙا قديم يعني پرانا يادگار هي. سڄي دنيا مان هن دڙي کي ڏسڻ لاء سياح ايندا آهن يعني ساري دنيا سي اس دڙي يعني زمين ڪي حصي ڪو ديکهني ڪي ليي سياح آتي هين. سنڌ صوبي جي ٻولي سنڌي آهي يعني. صوبه سنڌ ڪي زبان سنڌي هي. شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه سنڌ جو وڏي ۾ وڏو شاعر ٿي گذريو آهي. يعني شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه سنڌ ڪي بڙي سي بڙي شاعرون ۾ گذر چڪي هين. هن جي ڪلام جي ڪتاب کي شاهه جو رسالو چئبو آهي. يعني آپ ڪي ڪلام ڪي ڪتاب ڪو شاهه جو رسالو ڪها جاتا هي. پاڪستان ۽ هندستان جي سڀني صوبن کان اڳي اسلام سنڌ ۾ آيو، جنهن ڪري سنڌ کي باب الاسلام چيو ويندو آهي. يعني پاڪستان اور هندستان ڪي ساري صوبون مين سب سي پهلي اسلام سنڌ مين آيا، جس ڪي وجه سي سنڌ ڪو باب الاسلام ڪها جاتا هي. مجھے اميد هي آج ڪي سبق مين تمام باتين آساني سي سب ڪو سمجھ آ گئي هونگي اب انشاء الله آپ سي اگلي ويڊيو اور اگلي ليڪچر مين ملاقات هوگي تب تڪ ڪي ليي السلام عليڪم ورحمة الله.